تۇبىغ ئەلەل ئەييامى سۇننە لەيالىيھا دەپ بىر شېئىر ئېيتقان. بۈگۈن كەلگەن مۇسىبەت ئەگەر كۈنگە كەلگەن بولسا، كۈن كېچىگە ئايلىنىپ كېتەتتى دېگەن. بۇرادەرلەر، بېشىمىزغا كەلگەن مۇسىبەت شۇنىڭغا ئوخشاش. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ۋارىسى، ھەقىقىي ئالىمى رەببانىي بولغان ئۇستازىمىزدىن ئەتراپ مۇشۇ يەردە بۈگۈن شۇنىڭغا رەھمەت، مەغپىرەت تىلەش بىلەن تۇرۇۋاتىمىز. ئۇ ئۇستازىمىز شەھىد مۇھەممەد سەئىد داموللاجان. ھەممىمىزگە مەلۇم، ئۇ بىز ئۈچۈن نۇرغۇنلىغان جاپا مەشەققەتلەرنى تارتىپ خىزمەت ئىشلەپ بەرگەن ئىدى. ئۇ بىزنىڭ قېلبىمىزدە مەڭگۈ ھايات. بىز بۇنىڭغا سەۋر بىلەنلا ئاللادىن ياردەم تەلەپ قىلمىساق، باشقا ئامالىمىز يوقكەن. ئاللا تەبارەك ۋە تائالا سابىرىنلەر بىلەن بىللە ئۆزى ۋەدە قىلدى، «ئىنناللاھە مەئەس-سابىرىن» دەپ. ئەمما بۇ ئۇستازنى ئاشۇ يۇقىرىدا ئايەت ئوقۇغاندەك، «ۋە لا تەقۇلۇ لىمەن يۇقتەلۇ فى سەبىلىللاھى».